حضرت شیخ احمد بن ثابت مغربی قدس سرہ فرمیندے، میں جو درود پاک دی برکتاں ݙٹھین، انہاں وچ ہک اے ہے، جب میری شادی ہو ڳئی ہے تو میݙے دل اچ شوق پیدا تھئے، کجھ طلباء ہووݨے چاہیدے ہن تاکہ نماز با جماعت پڑھی ونڄے۔ دیگر دینی فوائد وی حاصل تھیسن۔ خیر خواہی دے طور تے ارادہ کر گھدے قرآن مجید پڑھݨ والے طلباء رکھ گھناں تاکہ انہاں دی خدمت کرݨ دے نال نفع حاصل تھیوے۔ ایں امید تے جو اللہ تعالیٰ ساکوں وی انہیں طالب علمیں دے نال حشر دی ݙینہہ اٹھیسی۔ جب طالب علم زیادہ ہو ڳئے تو انہاں دی کثرت دی وجہ کنے اساکوں زیادہ اہتمام کرݨا پئے۔ انہیں کھاوݨ پیوݨ دے ضروریات واسطے اساکوں حیلہ کرݨا پئے۔ ایں وجہ کنے میں دنیا دے دروازے داخل ہو ڳیا اور دنیا نے میکوں ایہو جہا شکار کیتا، ݙینہہ رات ایں دھن اچ گزردے ڳئن۔ اباحت دی حدود تے رہندے ہوئے اساکوں کجھ کماوݨا پئے ڳئے اور اینکوں اساں شریعت مطہرہ دی رو دے نال ٻہوں اچھا سمجھدے ہاسے۔ میݙے بعض مخلص دوست میکوں ایں کنوں منع کریندے رہن، لیکن میں انہاں دی نصیحت اݨ سݨی کر تے اپݨے شغل کوں جاری رکھے، حتیٰ کہ میں ہک ݙینہہ خواب ݙٹھے، کجھ حوراں جیہاں لڑکیاں ہن جو اپݨے حسن جمال اچ بے مثال ہن۔ سبحان اللہ۔ انہیں سبز پوشاکاں پاتیاں ہوئن، او میکوں ݙیکھ تے میݙی طرف آئن۔ جب او میݙے قریب آ ڳئن تے میں انہاں وچوں اپݨی نانی صاحبہ کوں سنڄاݨ گھدے۔ او شریف الطرفین سیدزادی، ٻہوں نیک پارسا خاتون بی بی گزری ہے۔ میں اینکوں سلام کیتے، پچھا، کیا توں فوت نہ تھی چکی ہاویں؟ نانی آکھیا، ہاں۔ میں پچھا، اللہ تعالیٰ دربار اچ کیا معاملہ پیش آئے؟ فرمایا، اللہ تعالیٰ نے میکوں اپݨے فضل تے رحم دے نال نوازے، عزت اکرام عطا کیتے۔ میں خاتون جنت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دے پڑوس اچ رہندی ہاں، او ہݨ تشریف گھدی آندن۔ جب سیدۃ النساء الجنہ تشریف گھن آئن تو ہک نور دا ہالہ بݨ ڳئے۔ فرمایا، کیا اے ہے احمد بن ثابت جو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود پاک کثرت نال پڑھدے؟ میں عرض کیتی، ایہو ہے جینکوں اللہ تعالیٰ نے اپݨے فضل و کرم دے نال ایں کم دی توفیق عطا کیتی ہے۔ اے سݨ تے فرمائے، تیکوں کیا ہو ڳئے جو دنیا اچ مشغول تھی تے اساں کنے پچھوں ہٹ ڳئیں؟ دنیاوی شغل ترک کر ݙے اور اہتمام وی چھوڑ ݙے۔ میں عرض کیتے، ٻہوں چنڳا۔ فرمایا، اساں تیکوں ایویں نہ چھوڑیسوں جے تئیں توں اساݙے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دربار اچ حاضر تھیویں۔ سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وسلم تیں کنے عہد میثاق گھنسن، توں آئندہ ایویں نہ کریسیں۔ اساں چلدے رہن، حتیٰ کہ ہک شہر آ ڳئے، میں اوکوں نہ سنڄاݨدا ہم۔ اتھاں ٻہوں سارے لوگ ہن جیڑھے بلند آواز نال درود پاک پئے پڑھدے ہن۔ سبحان اللہ۔ میں وی درود پاک پڑھݨ شروع کیتے۔ انہاں درمیان چلدا ویندا ہم، حتیٰ کہ اساں رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے دربار حاضر ہو ڳئے۔ اور سیدۃ النساء خاتون جنت رضی اللہ تعالیٰ عنہا نے میکوں سید کونین صلی اللہ علیہ وسلم دے حضور کھڑا کر ݙتے۔ حضور صلی اللہ علیہ وسلم حضرات عشرہ مبشرہ رضی اللہ تعالیٰ عنہم دے نال کھاوݨا تناول پئے فرماون۔ میں آپ دے دست مبارک تے ٻکری دے بازو دا ٹکڑا ݙٹھے، جیندے نال آپ گوشت تناول پئے فرماون۔ نال نال حضور صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نال گفتگو پئے فرماون، تو ایں لمحے برائے ادب میں سلام عرض کرݨ کنے رک ڳیا۔ دل وچ آکھیم، کھاوݨے کنے فارغ تھی گھنن تو سلام عرض کریساں۔ میݙے نال آوݨ والے لوگ درود پاک پڑھدے رہن، انہاں دے نال میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی زیارت کریندا رہیاں اور انہیں ساتھیاں دے نال بلند آواز نال درود پاک پڑھدے ہیں میں بیدار ہو ڳیا۔ اللہ تعالیٰ کولوں دعا ہے، او اساکوں بار بار اپݨے حبیب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت نال اساݙے تے احسان فرماوے۔ آمین۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں وی درود پاک زیادہ کولوں زیادہ پڑھݨ دی توفیق عطا آمین۔ آمین۔ یا اللہ، آمین یا رب۔ میرا اللہ۔ العالمین۔ آمین، اللہم آمین۔ لا الہ۔ لا الہ۔